Ассалому алайкум дӯстои азиз, тамошобино, подписчикои канал, хушомадедам аксар дӯстои азиз, зиндаву сарбаланд бошед ки канали моро дастгирӣ мекунед. Чӣ хеле ки дӯстои азиз дар видеои пешина гуфтем лайк кунед, комментария мунед. Ҳазор раҳмат касое ки лайк, комментария мундан, гапои хуб нависанд дар комментария, обуна шидан дар канал. Зинда бошед дӯстои азиз. Ҳар яктаи шумо хоҳиш касое ки дар канал меҳмоне, обуна ше. این ویدیو را با مانند ویدیو پیشنهاد دوستای عزیز یک دستگیری میکنیم. اکتیوی کانال بخیزه، یک تایی لایک، یک کامنتاریا فکراتون رو بنویسین. ما امروز قرار داریم در نوبت مال در ناحیه لخش اینجا جیرگتال دوستای عزیز. بسیار شخصیت رو میپرسن کجای جیرگتال دوستا، علاقه جیرگتال دهه جیلاندی. این راه است که طرف همون خرابشورا میره، علاقه شلبلی از طرفی بازیرگ میگه خای. این اینجا ده حوزیگاه این تریتوریات کای کمجا این ای باشه هم حوزی بوری کی گفتیم چه خدای نشنگکنی کبوتای نشنگکنی کی بورای یا چه حوزی کبوت میگن یا چه حوزی بور. این خلاصه گپ کی مال در این تریتوری چریده است. مال امروز آوردگیم گرد حوزی کبوت. همین بالاش تپای در اینجا میچارنیم چه امروز نصیب باشه. برفاش ولی هموندگی نوشتگی نیست. نیست. خیلی پیریه خان. و اون نمیشه. اینجا ایلاقی دهانی حوز میگن اینا دوستای عزیز. ایلاقی دهانی حوز برای که ده حوز قریبای انا همین ایلاق هست. ای حوز چخیلی که میبینید ای بالا او میوید طرف قشلاق میرود. در اینجا سالهای پیش تقریبا 10-15 خوجگی آدم ها مقصد میبرمدن تا 3-4 ماه در اینجا زندگی میکردن. حوزی یا که سالهای اخیر رفته همین کم شده ایستاده مقصد آدم ها نمیبراین. گوشون میبرن گو مال در ایلاق میمونن 3 ماه 4 ماه میستن مقصد میرن خبر گرفتشون میستن یکی تیرما میرن گرد جمع میکنن میان یا 4 ماه یا 3 ماه در ایلاق میستن. این همین جره مال خلقه دوستای عزیز بگم گفتن همونه که این مال خلقه یک 15 آدم یا که 18-20 آدم جمع میشه نوبتی مال میره نوبتی مال تا یک روز یا 2 روز میگذرونیم میگردیم میوه بار دیگه آدم میره قبول میکنه نوبتی مالش هم میگذرونیم. این گفتن همونیم در آخر ویدیو کسایی که نو یکم باره با کانال ما آمده ایسه مرحمت دوستای عزیز آبونه شه کانال را دستگیری میکنیم با خوش و همه کسا زنده باشه. هزار رحمتی دستگیری میکنیم تا ویدیو بعدی خدا نگهدار.